بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا دوست محمد رمضان تے تساں ویہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل آدی سرگل ٹی وی۔ دوستو، امید کرنا سارے خیر خیریت نال ہوسو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے حسب معمول ریکویسٹ ہے انہاں دوستاں کہ جئیں ساݙے یوٹیوب چینل نوں اڄے تک سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنو تے نال ݙتے ڳئے بیل آئیکن نوں وی دبا ݙیو تاکہ ساݙی نویں آوݨ والی ہر ویڈیو دا نوٹیفکیشن تہاݙے تک پہنچدا رہوے۔ دوستو، ہر علاقے دے وچ ہر جاہ تے چھوٹیاں بڑیاں مختلف قسم دیاں تنظیماں کم کریندیاں پئین۔ دوستو، اڄ اساں موجود ہاں آدی سرگل ویلفیئر کمیٹی دے ایڈمن محمد احسان کچھیلا نال۔ انہاں کجھ عرصہ پہلے ہک کمیٹی دا آغاز کیتا ہے اور اے ساݙے علاقے دے وچ کم کریندی پئی ہے، جیڑھی غریب نادار لوکاں دی مدد کریندی پئی ہے۔ اور اس دا کوئی مقصد نہیں، کوئی سیاسی یا کوئی اپݨی پروموشن کرݨ۔ اور اڄ دی ویڈیو دے ذریعے وی کوئی انہاں the promotion the کوئی ذریعہ نہیں۔ اساں صرف اڄ اس واسطے آئے ہاں کہ ایک کمیٹی ہے اور اے ساݙے شہر دے وچ کم کریندی پئی ہے، اور کیا انہاں کول جس قسم دی فنڈنگ آندی پئی ہے، او غریب نادار لوکاں تک پہنچدی پئی ہے یا نہیں پہنچدی پئی۔ تاں اڄ تہاݙی ملاقات کرنے ہاں محمد احسان کچھیلا نال۔ السلام علیکم احسان۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان؟ الحمدللہ۔ احسان بھائی، سب توں پہلے ݙسو بھائی، کتنے عرصہ ہو ڳئے تہاݙے اس کمیٹی نوں بݨایا؟ سر، 1.5 سال ہو ڳئے تقریباً۔ تے اس دے تقریباً کتنے تساں ممبر ہو؟ اے 30 ممبر ہاں اساں، واٹس ایپ گروپ ہے ساݙا، اس وچ ہر ڳل ڈسکس کردے ہیں۔ صحیح ہو ڳیا۔ تے تساں فنڈنگ واسطے کجھ آپ ممبر کوئی تلے ہیڈ رکھے ہوئے ہن یا کس قسم دے تساں؟ اساں ترائے ایڈمن ہاں، حاجی طارق صاحب ہن سعودیہ دے وچ۔ صحیح۔ تے بھائی زین ہن۔ صحیح۔ میں ہاں۔ اساں تین اپݨے ڈسکس کرینے، پھر جس بندے دی مدد کرنی ہووے، اوندی مدد کردے ہیں۔ صحیح ہو ڳیا۔ تے تساں اگر کوئی بندہ ڈونیشن کریندا ہے، عطیات وغیرہ ݙیندا ہے تہاݙے کول، تو اس نوں کتنا ایک یقین ہے، کیا او واقعی غریب لوکاں تک پہنچسی؟ ساݙے کول سب توں پہلے سارا ریکارڈ موجود ہوندا ہے۔ صحیح۔ جدوں دی اساں ویلفیئر کمیٹی بݨائی ہے نا، روپے روپے دا ساݙے کول حساب موجود ہے۔ الحمدللہ اس ٹائم ویلفیئر کمیٹی دو آدی سرگل دے وچ گھر، بالکل نیو گھر بݨا چکی ہے۔ صحیح۔ ہر مہینے 10 گھراں نوں راشن فراہم کردی ہے۔ صحیح۔ اور کسے اڳلے دن ایک بیٹی دے جہیز دا سامان لے کے ݙتا ہے۔ ماشاءاللہ۔ ایک بندے نوں کاروبار کر کے ݙتا ہے۔ اس طرح جس دی کوئی ضروریات ہوندی، پیسے دا، میڈیسن دا، تو الحمدللہ ویلفیئر کمیٹی دے گھر جا کے پہنچا کے آندی ہے۔ تے احسان بھائی، اڄ دا دور جیڑھا موجودہ دور ہے، ہر بندہ مصروف ہے، تے تساں اے کیاں سوچیا بھئی میں غریباں دی مدد کراں؟ اے تہاݙی ڳل بالکل 100% ہے، ہر بندہ مصروف ہے۔ میں ایک آپ مڈل کلاس نال تعلق رکھدا۔ میں ایک دو گھراں، ہک گھر نوں پہلے اساں اوندی ہیلپ کردے ہاسے۔ جدوں اس گھر جائیدا ہاسے، بہت ساریاں دعاواں ملدیاں۔ صحیح۔ اس جذبے نوں اساں ویکھ کے اساں آکھیا یار، اس نوں کم نوں ودھایا ونڄے۔ دوستاں نال تیار کیتا، تے اس توں بعد اے الحمدللہ اڄ ساݙی ویلفیئر کمیٹی اتھے چل رہی ہے۔ تے کیونکہ دوستو، احسان بھائی کم کر رہے ہن، ایندے وچ خود ایک ملازم ہن، پرائیویٹ ملازم ہن، اور ایندے نال ایک کمیٹی نوں چلیندے پئے ہن۔ تے واقعی انہاں دی ہمت ہے تے خود اتنا ایک سیٹ اپ چلاوݨا اور غریباں دے وچ اس نوں چناؤ کرنا کہ کون اس وقت دا مستحق ہے۔ تے احسان بھائی، تے اس کمیٹی دے سانوں اے وی ݙسو بھائی، اگر کوئی اس دے وچ شامل ہوݨا چاہندا ہے یا اس دے ڈونیشن کرݨ دا کیا طریقہ کار ہے؟ کیا تہاݙے کول کوئی جاز کیش نمبر؟ جی سر، میرا جاز کیش نمبر ہے، او تہانوں میں ݙے ݙیساں، سکرین تے چلا ݙیوے۔ ناظرین وچ تہاݙے کول سامݨے شو ہوندا پیا سی واٹس ایپ نمبر۔ اپݨے حسب توفیق 100، 200، 500، 1000، جتنی اپݨی حسب توفیق، اپݨی تنخواہ چوں، اپݨی دیہاڑی چوں سانوں ݙیوے، اساں انشاءاللہ حقداراں تائیں حق پہنچائے انہاں دا۔ صحیح ہے۔ بالکل دوستو، ایہا ڳل ہے کہ قطرے قطرے نال دریا بݨدا ہے، اور احسان بھائی اے کمیٹی چلا رہے ہن۔ تاں دوستو، میری تمام اپݨے ویور نوں ریکویسٹ ہے کہ اڄ اساں اپݨی زندگی دے وچ اتنے مصروف ہاں کہ سانوں اپݨی آخرت دا کوئی، اس دے وچ سانوں کوئی یقین کوئی نہیں کہ اساں کݙاں وفات پا ویݨا ہے۔ تے اس دے وچ اسانوں کوشش کرݨی چاہیدی ہے کہ ساݙے کول جتنی حسب توفیق ہووے، اس وچ اے کوئی نہیں، اللہ رائی دے برابر عمل نوں جیڑھا ہے او احد پہاڑ بݨا ݙیندا ہے۔ تے جتنی ایک ساݙے کول کوشش ہو سکے، سانوں انہاں دی کمیٹیاں دا، اساݙا اے دعویٰ نہیں کہ اساں تہانوں اے نہ آہدے پئے کہ لازمی آدی سرگل ویلفیئر کمیٹی نوں تساں پیسہ ݙیو۔ تساں جتھے تہاݙا یقین ہے، تساں خود پہلے تلاش کرو، تہاݙے اپݨے رشتہ دار ہن، عزیز و اقارب ہن، پڑوسی ہن، تاں جتھے جتھے غریب لوک موجود ہن، انہاں دی مدد کراں اساں۔ تے نال نال تساں اے وی کوشش کیتی کرو بھئی اے نال نال کم یاد رکھݨا چاہیدا ہے بھئی کون ساݙے محلے دی غریب ہے، کیا اساں اس دی مدد کر سکدے ہاں، نہ کر سکدے۔ تاں اساں خود تاں اساں کھا پی کے سم ویندے ہاں۔ تے اس دے نال نال اساں اے وی کرݨا چاہیدا ہے بھئی کیا ساݙا پڑوسی جیڑھا ہے او کس حال وچ زندگی گزریندا پئے، کیا اس کول کھاوݨ دا ہے، پیوݨ دا ہے، اور اگر اس دی اولاد ہے، اس دی بیٹیاں ہن، تاں کیا او انہاں اس قابل ہے کہ اپݨی بیٹیاں ہک، جیڑھا ساݙے کول طریقہ ہے جہیز والا، ویسے اسلام تے اس دے خلاف ہے، لیکن ساکوں رواج بݨ چکا ہے، اگر غریب بندہ جیڑھا ہے تو جہیز نہیں ݙیندا تو اس نوں لعن طعن کیتی ویندی۔ اے نہیں ویکھیا ویندا کہ اس کول اتنی گنجائش ہے، او اپݨی بیٹی نوں جہیز ݙے سکدا ہے، نہیں ݙے سکدا۔ تاں اس حوالے نال اے کمیٹی کم کریندی پئی ہے۔ اگر کسے نوں راشن چاہیدا ہووے، کسے بیٹی نوں جہیز چاہیدا ہووے، احسان بھائی، سانوں اے وی ݙسو بھئی تہاݙی کمیٹی جو کم کریندی پئی ہے، علاوہ تہاݙا کے کوئی اڳاں نیکسٹ پلان ہے، کے تہاݙے اپݨے ذہن دے مطابق ہن؟ جی، اے ویلفیئر کمیٹی ہر ماہ 10 گھراں نوں راشن وی فراہم کردی ہے۔ ماشاءاللہ۔ اس توں بعد انشاءاللہ کجھ سانوں پرابلم ہے، او جدوں ساݙے پرابلم حل ہوسن نا، اس توں بعد اساں اتھے ادی سرگل تے ہک لنگر خانہ کھولساں انشاءاللہ۔ صحیح۔ تے اس وچ 12 توں 2 وڄے تائیں غریب لوکاں نوں کھاݨا فراہم کیتا ویسی، پردیسی لوکاں نوں جیڑھے اتھے ٻاہروں آئے ہوندن کم دھندے واسطے، مسافر لوک ہوسن، انہاں نوں 12 توں 2 تائیں کھاݨا فراہم کرساں۔ اس لنگر کھولݨ توں بعد انشاءاللہ قبرستان دے وچ اٹاں اور کفن سٹاوݨ تے پروگرام ہے ساݙا۔ اے سارا انشاءاللہ جلد اے کم سارا ہو سکدا لنگر توں پہلے اے کم ہو جاوے۔ صحیح۔ کیونکہ اے کم بہت لازمی ہے غریب لوکاں واسطے، اٹاں اور کفن تیار پئے ہن، جس وقت کہیں دی فوتگی اتھوں قبرستان وچوں غریب لوک اتھوں چا کے اتھوں اپݨی قبر تیار کروا سکدے ہن۔ ماشاءاللہ جی دوستو، جیویں کہ احسان بھائی ݙس چکے ہن کہ اے ادی سرگل دے وچ بیوہ نوں گھر وی بݨا کے ݙے چکے ہن اور ہک ہور گھر بݨاوݨ دی تیاری وچ لڳے ہوئے ہن۔ تے قبرستان دے حوالے نال وی تہانوں سݨے کہ اے اٹاں سٹاؤ ہن۔ ماشاءاللہ انہاں دا ٻہوں ہی اچھا عمل ہے تے اللہ انہاں نوں استقامت نصیب فرمائے۔ تے دوستو، تہانوں آپ نوں پتہ ہے کتنی مہنگائی ہے، کتنی ہک اوکھی فنڈنگ ہوندی ہے تے کتنا ہک اے سیٹ اپ سارا اپݨی ذمہ داری گھنݨا، اے واقعی ٻہوں اوکھا ہوندا ہے۔ انسان دی اپݨی ٹینشناں کئی ہوندیاں ہن، لیکن اس دے باوجود اے کمیٹی چلیندے پئن تاں انہاں دی بہت ہی، بہت ہی میں آہداں وی انہاں دی ہمت ہے کہ اس سیٹ اپ نوں چلیندے پئن۔ تاں احسان بھائی، تساں ساݙے اس چینل دے حوالے نال کے عوام نوں میسج ݙیسو، تہاݙا کے خیال ہے؟ سب توں پہلے میں تہاݙا شکر گزار ہاں بھائی رمضان، بھائی جاوید دا، اور میری یہی ریکویسٹ ہے سارے دوستاں، سارے نوجوان میرے نال ساتھ ݙیو۔ آپ اپݨے محلے دے وچ چھوٹے موٹے غریب جو غربا جیڑھے ہن انہاں دی مدد کرو، میرے نال مل کے نہ کرو، بے شک آپ خود کرو اور اپݨے آس پاس نظر ضرور رکھو۔ بس سارے یہی ادی سرگل دی عوام نال، پہلے وی ادی سرگل دے لوک میرے نال بہت مدد میری کردن اور غریب لوکاں دی مدد اساں کردے ہاں، تے بہت شکریہ ادی سرگل دے لوکاں دا۔ دوستو، اس دے نال انہاں دا ہک فیس بک پیج وی ہے، ویلفیئر کمیٹی ادی سرگل دے ناں توں، تساں اس نوں وی لائک کرو۔ تے اس دے نال جیڑھا ہے تاں انہاں دا واٹس ایپ نمبر ہے، اگر کوئی انہاں رابطہ کرݨا چاہندا ہے، ڈونیشن کرݨا چاہندا ہے، تاں سامݨے تہاݙے نمبر شو ہوندا پئے، اس دے ذریعے تساں انہاں رابطہ کر سکدے ہو۔ تے اس توں علاوہ دوستو، اڄ زندگی جیڑھی ہے، ہر حوالے نال اساں اگر ویکھاں تاں ساݙے کول ٻہوں شارٹ زندگی ہے، ٻہوں ٻہوں ہی قلیل ٹائم واسطے اساں دنیا دے وچ آئے ہاں۔ تے تساں وی سفر کریندے ہو، اساں وی سفر کریندے ہاں، تاں اساں ہر جاہ تے ویندے ہاں، غریب نادار لوک ہر جگہ دے اتے موجود ہوندے ہن۔ تے سانوں اے جیڑھا ہے نا، کجھ اپݨے اندر سوچݨا چاہیدا ہے کہ ساݙے ارد گرد جس قسم دا خدا معاشرہ پیدا کیتا ہے، کیا اس وچ کس قسم دے لوک موجود ہن؟ کیا کوئی اللہ ایسی مخلوق دے ذریعے ساݙا امتحان تاں نہیں گھندا پیا کہ جنہاں نوں ساݙی مدد دی ضرورت ہووے تے اساں انہاں توں بالکل بے خبر ہوواں؟ تے سانوں اس دے بارے سوچݨا چاہیدا ہے، کیونکہ ہک چھوٹا چھوٹا عمل دی ضرورت بݨنی ہے آخرت والے دن، اور ہک چھوٹے چھوٹے عمل واسطے انسان آکھسی کہ کاش میں کر گھدا ہویا، کاش کر گھدا ہویا۔ تاں اڄ ساݙے کول وقت ہے تے سانوں کوشش کرݨی چاہیدی ہے کہ اساں انہاں دے بارے کجھ ذہن تے زور ݙیواں۔ اور دوستو، اڄ نوجوان طبقہ سوشل میڈیا تے ٻہوں زیادہ ٹچ ہے، اور اساں مختلف قسم دے لوکاں نوں، غریباں نوں ویکھدے رہندے ہاں۔ اودوں تے خالی اساں ویڈیو ویکھدے گھندے ہاں، جھٹ واسطے اساں ݙکھی ہو ویندے ہاں، لیکن سانوں بعد وچ اس دا کوئی اثر نہیں ہوندا۔ تاں اس دے نال نال ساݙی ادی سرگل دی میں اگر ڳالھ کراں تاں نوجوان طبقہ ڈھیر سارا ہے، ماشاءاللہ ساݙی ادی سرگل دی زرخیز زمین ہے۔ تاں میرے اپݨے نوجوان ساتھیاں توں ریکویسٹ ہے کہ اس بارے سوچن اور اپݨے غریب بھائیاں دی مدد کریں، تاکہ او احساس کمتری توں اس شکار نہ ہوون اور اس معاشرے دا حصہ بݨ سکن۔ جیویں اساں آزاد زندگی گزریندے پئے ہاں، او وی ایاں آزاد زندگی گزار سکن۔ کل نفس ذائقۃ الموت، ہر انسان اس دنیا توں چلیا ویݨا ہے، ہر انسان فوت ہو ویݨا ہے۔ تاں دوستو، اساں نے کوشش کرݨی چاہیدی ہے کہ اساں جݙاں اس دنیا توں رخصت ہوواں تاں ساݙے کول کوئی ایسا نیک عمل ہووے جیڑھا ساݙی بخشش، نجات دا ذریعہ بݨ سکے۔ تاں دوستو، اڄ تہاݙے کول اجازت گھنساں، انشاءاللہ حاضر ہوساں ہک نویں ٹاپک نال۔ اللہ حافظ۔